میرے پیارے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج فٹ ہے، انشاءاللہ خیر نال ہووو۔ تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو دوستو، ادبی سوچ۔ اگر میرے چینل کوں نہیں سبسکرائب کیتا تاں ضرور کر ݙیسو۔ سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ ہک دا ہک ݙوہڑا تہاکوں سݨیندا پیاں۔ شاعری اڄ کل وی حالات دے مطابق کریندے پئے سے۔ توجہ چاہساں جو اساں کہیں دے قصے کیوں چھیڑوں، اساں اپݨے آپ دے قصے ہیں۔ اݙراک ہاسے پر کھس ڳئے ہن، تہوں کل کائنات توں لسے ہیں۔ ساݙی ہنجھ نی سکدی شام فجر، اے ہجر فراق دے حصے ہیں۔ اے اݨ کُٹ بھوڳ بھڳیندے ہوں، اساں خود خوشیاں توں تسے ہیں۔ اے اݨ کُٹ بھوڳ بھڳیندے ہوں، اساں خود خوشیاں توں تسے ہیں۔ دوستو، کیا حال ہے؟ کیویں لڳا میرا ݙوہڑا یار؟ میکوں کمنٹ تے ݙسیسو۔ میکوں تہاݙی سپورٹ دی، تہاݙی خالص محبت دی ڈھیر ساری ضرورت ہے۔ اللہ آپ کوں ڈھیر اس دے نال نوازے۔ اللہ اپݨے، تہاݙے والد والدہ اگر زندہ ہن تاں تہاکوں انہاں دی خدمت کرݨ والا بݨاوے۔ اگر ایں دنیا توں ٹر ڳئن تاں تہاکوں انہاں دے قبریں دے اتے ونڄ تے انہاں دی مغفرت دی دعا منگݨ دی توفیق عطا فرماوے۔ تہاݙی دعا دا صدقہ میرا سوہݨا اللہ ایہو عمل میکوں کرݨ دی توفیق عطا فرماوے۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کُٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔